ݙیون، میں نوکری شروع کراں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محبت بھری صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للموحدين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، شفيع المذنبين، أبي القاسم محمد. صلوات۔ اے صلوات بچا کے بندے گھر تاں نہیں لے ویندے، اتھائیں پڑھݨی ہوندی ہے۔ وعلى وصحبه ووزيره وخليفته وابنه ووارث علمه، علم الأولين والآخرين. يا صبح الدين قائد الغر المحجلين، صدیق اکبر، فاروق اعظم، امیر المومنین۔ صلوات ہووے امیر المومنین دی عظمت تے۔ بادشاہاں دا ہک نکا جیہا ذاکر، میں تاں ذاکراں دا نوکر ہاں۔ اے ذاکری بڑی اوکھی بچائی ہے علی دی دھی۔ ساݙی جرات ہی نہیں جو اساں ذاکر سݙواویے۔ پہلی ذاکرہ ہے علی دی دھی، جیں بھرا دی مجلس پڑھی ہے شام دے وچ۔ سیداں، ماتمیاں، عزاداراں، ساری زندگی ہمیشہ میں ادب دے نال پڑھے۔ ماواں دیاں جھولیاں توں مصائب سݨݨ لڳے ہو۔ منڈی آلیو، اگر اجازت ہووے تاں میں تہانوں درد بھرے وین نہ سݨاواں۔ ارمان اسے ڳل دا ہے، صدیاں ہو ڳئیاں تے مسلماناں پچھے نہیں جو شام وچ زخمی کیوں ہوئی۔ شریف آئن تے جڳ توں وکھرے اجڑے۔ غریباں دی داستان، انہاں مسافراں دی داستان جنہاں دی منزل ہی کوئی نہیں، جیڑھیاں سکدیاں ٹر ڳئیاں۔ ادب و حیا دے نال ݙو وین کرݨا چاہناں۔ اکھ ڄاݨے تے ملکہ شام، اکھ ڄاݨے تے 18 بھراواں دی بے وارث بھیݨ۔ آئیاں نول 12 میں صدقے ونڄاں۔ 12 اجڑے چمن۔ دل اچ مظلوم دی قبر بݨائی کر۔ جی کر۔ میں ہزار واری آہدا بابا، میں تاں نوکر ہاں، کݙاں تاں وسدی آئی۔ مر ڳئی ہووے ہا، شام نہ ݙٹھی ہووے ہا علی دی۔ شام کھا ڳئی ہے محمد دیاں دھیاں۔ زندگی ہووی۔ آہدی رہی ہے ویر، میں مدینے آلی زینب ہاں۔ آواز آندی ہے، کمینے لوک، نیویں بھیݨ پردہ دار وے، میݙا اماں دا مہمان۔ بی بی آہدی ہے، میں غازی دی بھیݨ ہاں۔ آہدی رہی ہے ویر، بدمعاش لوک ہن۔ بی بی آہدی ہے، پرائی نگری آئی، دشمن زمانہ ہے۔ آہدی رہی ہے، جیڑھے ویلے دا لتھا ہے، میں باغی دی بھیݨ۔ جیندا سینہ ݙکھدا ماتم نہ کرے، جیڑھا ماتمی بݨ کے آیا ہے، او فریاد کر کے رووے۔ آہدی رہی ہے، پڑھ نماز، بھیݨ ضرباں پئی ڳݨدی ہے۔ آہدی رہی ہے، اکبر دا بابا، میرے یتیم رل ڳئے۔ ویکھی میں، ویکھی میں حسین دا واسطے۔ انہاں ویݨاں دے بعد درداں والے لوگ بیٹھے۔ ہک بند پڑھدا ہوں۔ پڑھدا پیاں، کیتے سجدے بھیݨ بھراواں نے، ٻہوں اوکھے پتر مرا کے کیتا ویر نے سجدہ، تیراں وچ ہمشیر نے کڑیاں کڑیاں پا۔ کوئی بیٹھا نمازی ہووے، شیعہ تاں ہائے نہ کرے۔ کیتا ویر نے سجدہ، نوکر ہاں۔ کیتا ویر نے سجدہ، تیراں وچ ہمشیر نے کڑیاں۔ سادات غیر سادات، میری ماواں بھیݨاں تہاݙے حصے دی مکاݨ نے۔ آہدا پیا ودھ ویر توں سجدہ، او بھیݨ دا جیں کیتا ہے نسل مکا کے۔ کیتے سجدے بھیݨ بازاراں وچ بھرڄائیاں نال۔ آہدی رہی ہے، پڑھ نماز، مینوں برقع نہیں لبھدا۔ زندگی ہن ہر اکھ وس پئی۔ مولا درجات بلند فرماوے۔ میرے استاد محترم سلطان الذاکرین بابا سید صابر حسین شاہ بہل آلے ذاکر ٹر ڳئے تے مٹیاں سم ڳئے، جنہاں ادب دی بنیاد رکھی ہے۔ او فرمیندے ہوندے آئن، پہلے کٹھاں نے، وت خیمے جلائے نے، وت لٹیا نے۔ چوگردوں بھا لڳی ہوئی ہے، جیڑھے سید بیٹھے ہو معافی ݙیویا ہے، ڳل اوکھی ہے۔ اڄاں بھرا دے یتیم ڳلیندی ودی آئی، بھرا دا قاتل ہے، جیندے ہتھ ظلم دا سامان ہے۔ اے حرام زادہ میری سئیݨ دے خیمے داخل ہویا ہے۔ زندگی یاد کریسے تے مینوں دعا کر چھوڑیں۔ جیویں جیویں حرامی قدم چیندا ڳیا ہے، عباس دی سئیݨ زمین تے جھݨ پئی ہے۔ بی بی آہدی ہے، بے وارث سمجھ کے آ ڳیا ہے، ساݙے خیمے وچ بدکار ہے۔ بی بی آہدی ہے، میݙا وطن توں حنفیہ آ ویسی جے زینب سݙ چا، سݙ چا۔ کر ماتم۔ میں تاں نوکر ہاں۔ جی کراں۔ میݙا وطن توں حنفیہ آ ویسی جے زینب سݙ چا مارے۔ بی بی آہدی ہے، کر جلدی نکل خیام وچوں، بے غیرتاں دا سردار ہے۔ ماتم کر کے آہدی ہے، تیری 9 لکھ فوج نوں مار ݙیواں جے حکم کرے بی۔ آہدی رہی ہے، ظالما، مینوں سجاد دی چپ کھا ڳئی۔ آہدی رہی ہے، وطن توں ٹری آں، میری قطار بھراواں دی نال آئی۔